عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الدرس 35، وهو خاص بحوار بين إيمانويل ماكرون أي الرئيس الفرنسي الحالي وبول وهو الصحفي، أي dialogue entre إيمانويل et بول. إذن هذا الحوار سيكون حوار رائع ستتعلمون من خلاله التكلم باللغة الفرنسية، نطق اللغة الفرنسية. وأمامكم الآن صورة الرئيس الفرنسي على الجهة اليمنى وصورة الصحفي على الجهة اليسرى. إذن قبل أن أبدأ الحوار مشاهدينا الكرام، أطلب منكم أولا لمن التحق بنا مؤخرا فليضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، أو فليضغط على لا لونغ فرونسيز أسفل الفيديو وهو اسم القناة، وسيجد بلاي ليست أو القوائم، ومن ثم سيجد قوائم جميع فيديوهات القناة. وأيضا أطلب منكم فقط مشاركة الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو التويتر بالضغط على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو مباشرة. وسأبدأ الدرس على بركة الله. Le journaliste Paul salue Emmanuel. مرحبا إيمانويل salue Emmanuel. إيمانويل هو اسم للرئيس الفرنسي مثلا، وسالو مرحبا. إذن سالو إيمانويل الرئيس الفرنسي، سالو بول أي الصحفي، سالو بول مرحبا بول، سالو بول مرحبا بول. سالو تعني مرحبا، سالو وبول واسم شخصي. إذن الآن الصحفي سيسأل الرئيس وسيقول C'est quoi ton livre préféré? C'est انتقوا معي. Quoi c'est quoi ton livre préféré? C'est quoi ton livre préféré? أي ما هو، c'est quoi ماذا أو ما هو، ton livre كتابك، livre الكتاب، le livre الكتاب، ton livre كتابك، mon livre إذا وضعنا أم هنا، mon livre كتابي، ton livre كتابك، son livre كتابه، son livre كتابه. إذن ton livre أي كتابك، préféré المفضل، préféré. C'est quoi ton livre préféré? الصحفي يسأل الرئيس c'est quoi ton livre préféré؟ ما هو كتابك المفضل؟ وأنا أسألكم أنا بدوري ما هو كتابكم المفضل؟ اكتبوا اسم كتاب قرأتموه وكان مهم جدا وقد أحدث فرق في شخصيتكم. إذن اكتب في التعليق الآن، اكتبوا في التعليق اسم الكتاب. quoi ton livre préféré؟ ما هو كتابك المفضل؟ الرئيس mon livre préféré c'est une question difficile. mon livre قلنا ton livre كتابك، mon livre كتابي، mon livre كتابي، préféré أي المفضل. mon livre préféré يعني على شكل سؤال، أننا استعملنا علامة الاستفهام. mon livre préféré c'est une question difficile. إنها أو إنه سؤال صعب. هنا une question مؤنث c'est un nom féminin، وسؤال c'est un nom masculin أي اسم مذكر. في اللغة العربية سؤال مذكر، وإن كيستيون في اللغة الفرنسية مؤنث. إذن mon livre كتابي préféré المفضل c'est une question أي إنه سؤال
difficile صعب. إذن difficile صعب، ولكن إذا حذفنا ديف وأضفنا facile facile تصبح facile سهل، facile سهل، ولكن difficile صعب. إذن يجب أن تدونوا هذا difficile صعب، facile سهل. Mon livre préféré c'est une question difficile. هنا استعملنا point d'interrogation، وهنا استعملنا point d'exclamation. point d'interrogation هي علامة الاستفهام نضعها عندما نريد أن نطرح السؤال، و point d'exclamation هي علامة التعجب نضعها عندما نتعجب من شيء مثلا. إذن الصحفي le journaliste Paul: pourquoi on a tout un livre préféré? Pourquoi on a tout un livre préféré? Pourquoi سؤال pourquoi pour لأجل أو لي quoi تعني ماذا quoi تعني ماذا. إذن إذا وضعنا pour لوحدها وكوا لوحدها تعني لي ماذا لأجل ماذا. أي إذن pourquoi تعني لماذا pourquoi لماذا أي لماذا. هذا السؤال صعب. On a tout un livre préféré. On a لدينا on a لدينا tout جميعا un livre كتاب préféré مفضل. لدينا جميعا كتاب مفضل. إذن يمكن أن تكتبوا في التعليق on a tout. من يتابع معي بالتركيز يجب أن يطبق ما أقوله له، يعني لتتعلم اللغة الفرنسية فيجب أن تكتب هذه الكلمات أو الجمل التي أقولها لك لكي تترسخ في ذهنك. on a tout لدينا جميعا tout جميعا on a لدينا un livre كتاب préféré مفضل. إذن pourquoi on a tout un livre préféré pourquoi on a tout un livre préféré. إذن إيمانويل ماكرون سيقول la mer noire. اسم الكتاب هو la mer noire de Jackson. la mer أي البحر، noir الأسود، de Jackson أي الكاتب هو جاكسون. يمكن أيضا أن نقول لكريم مثلا البحر الأسود لكريم أو جاكسون. إذن جاكسون اسم وكريم اسم. هنا لا مير نوار جاكسون ومن كتبه. يمكن أن نقول البحر الأسود لجاكسون، يمكن أن نقول البحر الأسود لكريم مثلا. إذن يمكن أن نستعمل تعابير دو كريم دو فريد. إذن أسماء هي فقط أسماء. لا مير نوار وهو اسم الرواية البحر الأسود. لا مير نوار البحر الأسود. الصحفي le journaliste tu l'as lu quand la dernière fois. Tu l'as lu quand la dernière fois. Tu l'as lu قرأتها quand متى la dernière آخر la dernière آخر fois مرة. إذن tu l'as lu quand la dernière fois متى قرأتها آخر مرة. إذن tu l'as lu quand la dernière fois متى قرأتها آخر مرة. quand عندما نضعها في سؤال quand تعني متى، وعندما تكون في جملة إخبارية quand تعني عندما. quand je vais à l'école je serai mieux. عندما أذهب إلى المدرسة أكون بشكل أفضل، أكون بخير. quand le train arrivera يعني متى. quand هنا متى سيأتي القطار. إذن هنا متى قرأتها آخر مرة. tu l'as lu quand la dernière fois. tu l'as lu قرأتها. اكتب في التعليق tu l'as lu وهو التعبير
المهم في هذه الجملة. إذن Emmanuel Macron, ça fait bien 10 ans. Je venais d'entrer à la fac. Ça fait bien 10 ans. Je venais d'entrer à la fac. Ça fait bien 10 ans. لقد مرت 10 سنوات. Ça fait bien 10 ans. Ça fait bien 10 ans. لقد مرت 10 سنوات. إذن هنا ça fait bien كما لو أننا نقول أن منذ 10 سنوات. Je venais d'entrer à la fac. كنت قد دخلت للكلية. كنت قد دخلت للكلية. الكلية أو سنوات الدراسة فوق البكالوريا. هي سنوات الدراسة فوق البكالوريا. إذن الجامعة أو الكلية. Ça fait bien 10 ans, je venais d'entrer à la fac. Eh bien, tu vois, tu devrais peut-être le relire avant de dire que c'est ton livre préféré. Que c'est ton livre préféré. Eh bien, le journaliste يقول, eh bien, tu vois, tu devrais peut-être le relire avant de dire que c'est ton livre préféré. Eh bien, tu vois, tu devrais peut-être le relire avant de dire que c'est ton livre préféré. Eh bien, حسنا. Tu vois, أي أترى أو كما ترى, tu devrais peut-être ربما, devrait يجب عليك, le relire أي إعادة قراءته. lire قراءة, relire إعادة القراءة مرة أخرى. lire القراءة, relire إعادة القراءة مرة أخرى. واكتبوا في التعليق lire ورelire. واكتبوا lire وضعوا علامة مثلا, واكتبوا relire. lire القراءة, relire إعادة القراءة. le relire إعادة القراءة, إعادة قراءته مثلا, avant de dire, قبل أن تقول, que c'est ton livre préféré. أنه كتابك المفضل. إذن هنا le relire. عندما تجد re يعني تعني مرة أخرى. إذن le تعود عليه هو. إذن قراءته هو أو قراءته. relire قراءة, إعادة القراءة. relire إعادة القراءة. Avant de dire que c'est ton livre préféré. Eh bien, tu vois, tu devrais peut-être le relire avant de dire que c'est ton livre préféré. عيدوا معي. Eh bien, tu vois, tu devrais peut-être le relire avant de dire que c'est ton livre préféré. إذن Emmanuel Macron, le relire, je ne vois pas pourquoi. Je me rappelle très bien l'histoire. Le relire, je ne vois pas pourquoi. Je me rappelle très bien l'histoire. Le relire, أي قراءتها, أي الرواية مرة أخرى. أي le relire أي قراءتها مرة أخرى. إذا كان الكتاب نقول قراءته مرة أخرى. إذا كانت الرواية نقول قراءتها مرة أخرى. Je ne vois pas pourquoi. Je ne vois pas. لا أرى. Pourquoi لماذا. إذن je vois أرى. Je vois أرى. Ne pas تعني لا. Pourquoi تعني لماذا. قلنا pour تعني لي أو لأجلي. quoi تعني ماذا.
Je me rappelle très bien l'histoire. Je me rappelle. أتذكر. Je me rappelle. أتذكر. Très bien. جيد جدا. القصة l'histoire. نقول أتذكر القصة جيدا. لا نقول جيد جدا. إذن le relire, je ne vois pas pourquoi je me rappelle très bien l'histoire. أي قراءتها مرة أخرى يعني يتساءل قراءتها مرة أخرى. Je ne vois pas pourquoi. لا أرى لماذا. Je me rappelle très bien l'histoire. أتذكر القصة جيدا. Quand j'étais à la fac, ou la faculté, ou l'université, je disais, moi aussi, que c'est mon livre préféré. Préféré. إذن quand j'étais à la fac, quand j'étais. اكتبوا في التعليق quand j'étais. عندما كنت à la fac. في la fac الكلية. التعابير التي أقول لكم اكتبوها. ضعوا pause واكتبوها. هي مهمة جدا. quand j'étais enfant. عندما كنت طفل. quand j'étais au Maroc. عندما كنت في المغرب. إذن يمكنكم أن تستعملوا quand j'étais كثيرا. يعني في تعابير كثيرة. عندما أقول لكم اكتبوا شيء فاكتبوه فسيترسخ في ذهنكم إن شاء الله. وفي نفس الوقت ستتعلمون طريقة إدماجه في الجمل عندما أدمجه أنا في الجمل. quand j'étais à la fac. quand j'étais à la fac عندما كنت في الكلية. je disais moi aussi. je disais قلت أيضا aussi أيضا. je disais قلت que c'était mon livre préféré. أن هذا هو que c'était mon livre كتابي préféré المفضل. إذن quand j'étais à la fac je disais moi aussi que c'était mon livre préféré. عندما كنت في الكلية قلت أيضا أن هذا هو كتابي المفضل. quand j'étais à la fac je disais moi aussi que c'était mon livre préféré. تعيدوا معي. quand j'étais à la fac je disais moi aussi que c'était mon livre préféré. سيسأله Emmanuel Macron. la mer Noire. la mer Noire. البحر الأسود. هل أنت أيضا عندما كنت في الكلية كان كتاب la mer Noire هو كتابك المفضل؟ la mer Noire. la mer Noire. oui la mer Noire. نعم البحر الأسود. سأكتفي بهذا القدر في هذا الدرس وسأعيد قراءة ما كتبته. إذن الحوار بين إيمانويل ماكرون والصحفي رئيس فرنسا والصحفي. Salut Emmanuel. Salut Paul. C'est quoi ton livre préféré? Mon livre préféré? C'est une question difficile. Pourquoi? On a tous un livre préféré. La mer Noire de Jackson. Et الكتاب هو La mer Noire de Jackson. Tu as lu quand la dernière fois? Ça fait bien 10 ans. Je venais d'entrer à la fac. Eh bien, tu vois, tu devrais peut-être le relire avant de dire que c'est ton livre préféré. Le relire. Je ne vois pas pourquoi. Je me rappelle très bien l'histoire. Le relire. Je ne vois pas pourquoi. Je me rappelle très bien l'histoire. Quand j'étais à la fac, je disais moi aussi que c'était mon livre préféré. Quand j'étais à la fac, je disais moi aussi que c'était mon livre préféré. La mer Noire? Oui, la mer Noire. مشاهدينا الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو وأطلب منكم مشاركة الفيديو عبر الفيسبوك أو الواتساب أو تويتر. وهذا لأن الجميع يقول لي ضع لنا الفيديوهات عبر الفيسبوك. وأيضا أطلب منكم هذا لأن هناك مواقع تضع فيديوهاتي للبيع ولهذا لا أريد فيديوهاتي أن تباع أي دروسي أن تباع. فيمكنكم أنتم بالضغط على بارتاجي
أو مشاركة أسفل الفيديو مباشرة، أن تشاركوا الفيديو عبر الفيسبوك والتويتر والواتساب لكي تصل الفيديوهات إلى الجميع. ولمن التحق بنا مؤخرا يمكنه أن يشاهد أو أن يتعلم اللغة الفرنسية في 3 أشهر بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، أو الضغط على لا لونغ فرونسيز والضغط على بلاي ليست أو القوائم، وسيجد قوائم، والقوائم ال5 الأولى هي قوائم لتعلم اللغة الفرنسية في 3 أشهر. وأيضا يمكنه الضغط على إي في أعلى الفيديو على الجهة اليسرى وسط الدائرة. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.